هذا اللي بيشوف فيه بين الباهي وبين الخايب وبين النظيف ومش نظيف والصادق وغير صادق وغير خائن الى غير ذلك. منازعة اخلاقية تنتفي فيها او تطمس فيها البرامج السياسية، تطمس فيها الفروقات والاختلافات وصراع البرامج بين الاحزاب وبين مختلف المنظمات والجمعيات. بطبيعة الحال ترفض معناها التعدد، ترفض معناها حق المعارضة. اول ما جاء 25 جويلية نحالنا المجلس الاعلى للقضاء، وبعد في الدستور تاع 22 همشوا بثلاثة مجالس، مجلس القضاء العدلي والقضاء المالي والقضاء الاداري، فرق تسد. مشينا بشوية بشوية الهيكا اللي هي تدافع على الصحفيين اللي هي هيئة تعديليه فينها تهميشها ثم الغائها من الدستور. اليوم وضع اليد على الاعلام، ما عادش فما تعديل ذاتي، ما عادش نجموا نحكيو انه فما هيئة تعديليه ممكن انها تعدل معناها الاعلام وممكن انها تتدخل، وشفتوا معناها تدخلاتها تنجم تتقيم ايجابية معناها والا سلبية، لكن كانت مكسب للصحفيين.